بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو۔ دوستو، اڄ تہاکوں ݙکھیندے پئے ہیں کہ گاؤں دیہات دی زندگی اچ ڳاں منجھ کیویں ݙوہیندی ہے۔ تاں اڄ ڳاں ݙوہ کے ݙکھیندے پئے ہیں تہاکوں کیا طریقہ کار ہوندے ڳاں ݙوہݨ دا، تے دیہاتی زندگی کیجھی ہوندی ہے، تاں مال کیویں ݙوہیندے۔ تے ݙیکھ سڳدے وے تساں، ہک ڳاں کوں ݙوہندے پئے ہیں، ایندا کھیر نکلیسوں۔ تے دوستو، اگر تہاکوں ساݙیاں ویڈیو چنڳیاں لڳدن تاں چینل کوں لازمی سبسکرائب کریسو۔ تے اگر تہاکوں ویڈیو ساݙی چنڳی لڳدی ہے تاں ویڈیو کوں شیئر وی کیتا کرو، تاکہ ساݙے ٻنہیں دوستیں بھراویں تک اے ویڈیو پہنچ ونڄے تے او ایں ساݙے دیہاتی ماحول توں لطف اندوز تھی سڳن۔ تاں چینل کوں لازمی سبسکرائب کریسو تے ویڈیو کوں انجوائے کرو تے ݙیکھو ڳاں کیویں ݙوہیندی ہے۔